السلام عليكم بونجور. دونك هذا غادي يكون اخر درس بالنسبه لو موديول 3 ديال لا نوفيل فونتاستيك. هذا اخر درس باش ندوزو لو موديول 4 اللي هو لو بورجوا جونتيوم، لا بيس دو تياتر ديال لو بورجوا جونتيوم. اللي ما كتبش الدروس غادي يخلي بالنسبه لليكتور 4، بالنسبه للونغ 4، وبالنسبه لدابا هذا يكون خلى 3 د الوراق. هذه الورقه الرابعه فاش غادي نكتبوا الدرس صافي. دونك غنعطيكم لو سوجي وغادي نشرح لكم ونعطيكم الجواب ديالو، ولكن ما ديروش بحالو. الوغ activité production écrite, séquence 4, la dernière séquence, étudier le fantastique. Donc العنوان ديال النص هو écrire un récit fantastique، والهدف ديال الدرس هو employer les caractéristiques du genre fantastique. خصكم ديروا المعايير ديال fantastique et respecter bien sûr les temps du récit, l'imparfait, le passé simple, le présent de la narration et le réel. Alors le sujet: il y a quelque temps vous avez eu la plus grande peur de votre vie. شي مرة وقع لكم بلي خفتوا، وقع لكم شي حدث وخفتوا بزاف في الليل، في شي حاجة مهمة، وقع لكم شي حاجة في الدار، كنتي بوحدك في الدار، طاحت شي حاجة في الكوزينة، مشيتي تشوف ما لقيتيش حتى شي حاجة. دونك ان élément، واحد ليفينمون qui vous avait fait peur، اللي خلاكم تخلعوا raconter. دونك لا فاز اورال هادشي ما غاديش تكتبوه بيان سور، دابا نمسحو نخليكم غير اللي تكتبوا. دونك لا ديفينيسيون دي فانتاستيك. دونك لو جون نذكركم بلا ديفينيسيون دي فانتاستيك. لا ديفينيسيون ديال لو جون فانتاستيك هو انكم تقراو واحد القصه في الاول عاديه، الشخصيات واقعيه الى غير ذلك، واحد شويه كتدخل واحد ليفينمون، واحد الحدث اللي هو غير ما كيتقبلوش العقل. كنت جالس سيدي بوحدي طق حتى واحد شويه تفضوا بوحد، ماشي تفضوا، طاح الفاز فوق الطبله وطاح بوحده. دونك كتعاود واحد شويه شي حاجه غير متوقعه وما يتقبلهاش العقل. هذا هو باش كنعرفوا لو ريجستر فانتاستيك. Lecture et compréhension du sujet. Donc, le sujet qu'est-ce qu'on vous demande de faire? Donc, on vous demande de raconter, donc le texte narratif. Qu'est-ce que vous allez raconter? Raconter l'événement qui vous avait fait peur, quand avez-vous eu cette grande peur? Bien sûr, l'insan qui a le خوف غالبا بالليل. Alors, qu'est-ce qu'on vous demande de rédiger? Donc, de rédiger un texte ناراتيف. ها لا فاز اورال سالينا غادي نمحيها. دابا التحليل وتجميع المعطيات. دونك لو طون غادي يكون بيان سور اون نوي، ان جور، ان ماتان، ديتي اكسيتيرا. لو ليو دون اون ميزون، دون ان جاردان. هادو كنعطيكم غير امثله ديال المكان، ديال الزمان. لينونسياسيون بيان سور غادي ديرو هنا جو، انا اللي وقع لي داكشي. Qu'est-ce que je suis allé faire? Passer les vacances. مشيت ندوز العطلة في داك النهار. se reposer، مشيت للغابة نرتاح. arroser les plantes، مشيت نسقي النباتات. contempler la nature، مشيت نتأمل في الطبيعة. les éléments surnaturels، شنو هو هذاك ليليمون اللي غير متوقع وغير ما تقبلوش العقل. les objets qui bougent، شي حوايج كيتحركوا. مون غران بير كي ريفي، حلمت بالغران بير ديال توسي، شي حاجه سواء ما كاين حتى شي واحد حدايا كون نسمع بالكحه. وبيان فيتو دون جلابه بلونش، ولا خرج ليا جدي بجلابه بيضاء. Bien sûr, la réaction: avoir une grande peur, avoir de l'angoisse, être terrifié. Réveillé par un geste de la grand-mère, c'était un cauchemar. Peut-être que le khar غادي يكون داكشي غير cauchemar، غير حلم. Quels sont les temps que vous allez utiliser? Bien sûr, غادي ديرو le passé simple ou le passé composé مع le présent de la narration. J'étais en train كذا. لا فاز écrite. هنا كنا راكم في القسم غادي نطلب منكم ديروا الوثائق اللي دايرين هذاك. حنا دابا غير في قسم افتراضي. دونك هذا هو الجواب. تراس écrite ما ديروش بحالو.
savez. Un jour, j'étais dans le jardin de la maison de mes grands-parents. Ils sont morts depuis 5 ans. كنت في الجردة ديال جدي هما ميتين 5 سنين هادي. Cette demeure se trouvait près d'une zone forêt. هاد الدار ديالهم حدا غابة. Je me promenais en contemplant la nature. كنت كنتسارى وكنشوف الطبيعة. Des oiseaux chantaient. دوك حتى لهنا حتى حاجة ماشي غير طبيعية. ها هنا soudain يعني شي حاجة وقعت. Soudain j'ai entendu une voix bizarre. سمعت شي صوت غريب qui venait de la maison. Mon grand-père toussait. سمعت بحال le grand-père ديالي كيكحب. Il était habillé d'une vieille djellaba blanche. كان لابس جلابة بيضاء. Derrière moi les vases bougeaient. À ce moment-là, j'ai peur, mon grand sang-froid, j'ai perdu mon grand sang-froid, une grande peur m'envahissait. Je me réveillais et c'était heureusement un cauchemar. واحد شوية فقت الساعة راه غير حلم.